پورے پاکستان دا مجمع، دور دراز توں جتھوں جتھوں سفر کر آئے، حسین دی ݙکھے پاسے والی ماں تہاݙا چورایا قبول فرماوے۔ جو بھی دل وچ نیک مقصد لے کے آئے ہو، میرا مالک قبول فرماوے۔ جو مومن بیمار ہن، جتھاں جتھاں بیمار ہن، مظلوم کربلا دے بیمار پتر دی بیماری دا صدقہ مالک صحت کاملہ و عاجلہ عطا فرماوے۔ جو مومن بے اولاد ہن، جتھاں جتھاں بے اولاد ہن، اصغر دی ماں دی جڑی جھولی دا صدقہ کائنات دا کریم اللہ انہاں دیاں جھولیاں آباد فرماوے۔ خصوصی دعا ہے میرے استاد محترم، میرے واجب الاحترام، پاکستان دے بہت بڑے ذاکر ہن۔ پچھلے سال او تہاݙے وچ موجود ہن، اس سال انہاں دی جگہ خالی ہے۔ میرا مالک انہاں دے درجات بلند فرماوے، انہاں نوں کروٹ کروٹ نال جنت نصیب فرماوے۔ میرا مالک انہاں دے ٻچیاں دی زندگی دراز فرماوے، انہاں دے ٻچیاں تے انہاں دی والدہ دا سایہ قائم و دائم رہوے۔ اس اوکھے دور وچ میرا مالک ہر شریف دی عزت محفوظ فرماوے۔ میرا مالک 12.5ویں سرکار حجت قائم آل محمد دا جلد ظہور فرماوے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ صلوات پڑھو اچی آواز نال رسول دی ذات تے۔ مالک انہاں ساؤنڈ والے بھائیاں دی، میڈیا والے دی زندگی دراز فرماوے، انہاں دی ڈیوٹی اپݨے دربار وچ قبول فرماوے۔ بہت بڑا محرم ہے پاکستان دا، بہت بڑا محرم ہے۔ مولا کائنات مخدوم صاحبان نوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ آؤ بسم اللہ جواب۔ جیڑھے مومن اڳے آ ڳئے، ہݨ باقی کوشش کرن پچھے جتھے جگہ مل جاوے ٻہہ جاون۔ نیاز مولا۔ آؤ سب بسم اللہ۔ میرے بعد ملک دے بادشاہ ذاکر بابا سید عامر عباس ربانی شاہ صاحب، مالک زندگی دراز فرماوے، میرے بعد پڑھسن۔ تے میں وی کوشش کرساں اپݨے وقت دے اندر اس پوری دے وارث وی راضی ہوون، تساں مومن وی راضی ہوسو۔ تکلیف نہ سمجھو تاں اچی آواز نال صلوات پڑھو۔ پاکستان دا بہت بڑا مجمع ہے، بہت بڑی صلوات پڑھو حسین دی ذات تے۔ خون سے چراغ دین جلایا حسین نے، خون سے چراغ دین جلایا حسین نے، رسم وفا کو خوب نبھایا حسین نے۔ خود کو تو ایک بوند بھی پانی نہ مل سکا، خود کو تو ایک بوند بھی پانی نہ مل سکا، مگر کربلا کو خون پلایا حسین نے۔ ایسی نماز کون پڑھے گا جہان میں، ایسی نماز کون پڑھے گا جہان میں، سجدہ کیا تو سر نہ اٹھایا حسین نے۔ سب کچھ خدا کی راہ میں قربان کر دیا، سب کچھ خدا کی راہ میں قربان کر دیا، اصغر سا پھول بھی نہ بچایا حسین نے۔ قدردان قدیمی عزادار، جیڑھے ماواں دیاں جھولیاں توں ذکر سݨن لڳے ہو، حسین دی ماں تہانوں وݙے رنگ لاوے۔ ہک سوہݨی صلوات پڑھو تے میں مکمل نوکری شروع کر ݙیواں۔ کافی مجمع ہے، صلوات اچی آواز نال پڑھو حسین دی ذات تے۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، وصلوات. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، والصلوات. الصلاة والسلام على أصحاب۔ درداں آلے لوک ٻیٹھے ہو، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ المعصوم المسموم، جیکوں کئی واری زہر ملیے۔ جی میں نوکر ہاں، تساں تاں قیامت تائیں رووݨا ہے، وطن تے ٻہہ کے بے وطناں نوں رووݨ آلیو، میں اوندا ناں چایا ہے، جیندے جنازے تے تیر مریندے رہے۔ میں اوندا ناں چایا ہے، جیندی میت چوں پھر تیر چھکیندی آ رہی ہے۔ 14ویں صدی دا مسلمان کݙاہیں گھر ٻہہ کے انصاف کرے ہا، کیا جرم ہے رسول دے پتراں دا؟ محمد دی دھی دے سکے ٻچڑے، ایہو ارمان ہے، روندے تائیں ودے آئے۔ وݙے بھرا نوں قبر دی جا نہیں ملی، چھوٹے کوں کفن نہیں ملیا۔ جیندی بھیݨ آہدی ہئی مسلمانو حیا کرو، میں وݙی پردہ دار، آہدی ہئی پردہ دار، میں چاراں بھراواں دی بھیݨ ہاں۔ تھکو نہیں، زندگی دا پتہ نہیں۔ بھیݨ بھراواں دی آخری رات، جیڑھی آہدی ہئی مسلمانو حیا کرو، میں غازی دی بھیݨ ہاں، آہدی ہئی نہ مارو، میں چھڑاوݨ والا کوئی نہیں۔ بڑا دل ہے رووݨ تے۔ مینوں اللہ واسطے ہک ڳل دا جواب ݙیو۔ کوئی ہک میت ݙٹھی ہے جتھے اتنی مخلوق ہووے تے رووݨ والا کوئی نہ ہووے؟ رووے تاں ہݨ آئے نا، جیڑھیاں ݙاہویں دے ݙینہہ انج لٹیاں جیویں لڳدیاں ہی کہندیاں کجھ نہ۔ تیاری کراں مکاݨ دی، نیت کیا ہے تے قضا نہ ہوسی۔ بھیݨ بھراواں دی ݙکھی کہاݨی جے میں سݨاں نا، جو بھیݨ بھرا مدینے وسدے کیݙے سوہݨے ہن، جݙاں کربلا آئے تے بے موسم لٹے کیویں ڳئے۔ آیا ول بہاراں، بہاراں چمن۔ اللہ پاک وسدے رہسو، تہاݙیاں دھیاں دے پردے ہوئے۔ اڄ رات دا مہمان ہے اکبر دا بابا۔ ݙینہہ چرمایا تے اکبر دے بابے نوں لٹ پا ونڄݨی ہے۔ نہ پڑھا، نہ پڑھا، تو اتنا روسو جتنا میری سہی جانی۔ آیا ول بہاراں، چمن۔ حسین دی غربت دی قسم ہے، ان کا نبی نے کچھ نہیں، علی نبی علی۔ وطن تے ٻہہ کے بے وطناں نوں رووݨ والیا، حسین دا ذاکر آ، تیری منت کرینداں، زندگی اچ کݙاہیں کہیں غریب نوں جھڑک نہ ݙے۔ جی جی۔ بغلاں دے تے کوئی سواری آ ونڄے، تیری منت کرینداں، کجھ نہ ݙے سڳدے، غریب نوں جھڑک نہ ݙے۔ غریباں دے دل وچ نازک پیندے نی، غریب جھڑکاں نال مر ویندے نی۔ حسین دا ذاکر آ، تیری منت کرینداں، شرم کر کے میرے نال کر، متاں پاسے نال غریب رڄ روندا ٻیٹھے، متاں مونڈھا لا کے آکھی جا، میں ݙٹھے جدائی، میݙیاں پھپھیاں کیویں لکیندی رہیاں۔ جیڑھی ݙاڑھی دی جھلی دی جڑا دی آئی، ہر شے لٹ لیا، ہک چادر نہ رہاوو۔ آہدی آئی جیندا کلمہ پڑھدے ہو، تہاݙے نبی دی دھی آ۔ زندگی دا پتہ نہیں۔ جیڑھی آہدی آئی ہر شے لٹ لو، ہک چادر نہ رہاوو۔ آہدی آئی جیندا کلمہ پڑھدے ہو، تہاݙے نبی دی دھی آ۔ تھکو نہیں، تھک ڳئے ہو، اڄ نہ رہسے تے کݙاں رہسے، تیاری کرو مکاݨ دی۔ ہر نماز دے بعد دعا منگی کر، شالا زمانے تے او بھئے نہ ہووے، جیندا بھرا کوئی نہ ہووے۔ بھیݨ والے بھرا ٻیٹھے، بھیݨ تے بھرا دا عجیب رشتہ ہوندے، عجیب پیار ہوندے۔ چل پئے بھرا، خوشیاں مناوݨ دا بھرا۔ ویڑھے دے وچ ٹرݨ دا سکھاوݨ دا بھرا۔ سوہݨے کپڑے پواوݨ دا بھرا۔ جوانی چڑھ پووے بھرا، پلو بدل ݙتا، رکھی ودی بھیݨاں۔ اللہ نہ کرے مر ونڄن بھرا، مینوں مٹاں دی قسم ہے، میݙی دور دی وسدی بھیݨ ہوسی، میݙے غریب خاندان وچ پرنی ہوئی ہوسی، پتہ لڳے بس میرا بھرا مر ڳیا، آکھسی کفن میں ݙیواں۔ اے میرا پیکا بوہا بند پیا ہوندا ہے۔ آکھیا، رومانہ تیاری تے کیتی ہے، میرے بھیݨ توں آ۔ ماتم کرو، تہاݙے واسطے ماتم رہ ڳیا، شرما کے دیکھ لو۔ جی بابا، میں نوکر ہاں۔ آکھسی کفن میں ݙیواں، میرا پیکا بوہا بند پیا ہوندا ہے۔ اے تاں غریب بھیݨ دی حسرت ہوندی ہے، کفن میں ݙیواں، میری پیکی سنگت تے مکدی ہے۔ پورے مریض ملتان، پورے پاکستان دا مجمع۔ مینوں اللہ واسطے ݙسیا ہے، علی دیاں دھیاں کوئی غریب آ۔ مینوں ممبر دی قسم ہے، کائنات دے امیر دیاں دھیاں۔ لیکن ݙاڈھی وݙی ایݙی اندر پئیاں، بھراواں دے کفن کوئی نہ، بھیݨاں دیاں چادراں کوئی نہ۔ میری آہدی آئی اڄ وطن ہویا، تینوں سوہݨا کفن پوائیا۔ اڄ تھکے ٻیٹھے ہو۔ آئی تاں تیرا حق بݨدا، وسدے گھر نوں جندرے مار کے گھروں روندا پیا بݨیا۔ تیرے کول محلے والے پچھے نا، آنڈھی گوانڈھی پچھے نا، تیرا کیڑھا نقصان ہویا ہے، اڄ کیوں ودا روندا ہے؟ حسین، اللہ دی پوری کائنات رنی ڳئی، لیکن ایہو ارمان ہے، نہیں رنیا تاں حسین نوں پھیرا نہیں رنیا۔ جیڑھی ٹردے ویلے آکھیا، اکبر دا بابا، حق ہی میݙا پھیرا، مسلمان تیݙی لاش کوں میں رووݨ نہیں ݙیندے۔ اکبر دا بابا، میں وعدہ پئی کرینداں، قیامت تک اللہ ہک قوم ایسی پیدا کریسی، جیندے جوان تیرے جواناں نوں روسن، جیندے ٻڈھڑے تیرے ٻڈھڑیاں نوں روسن، جیندیاں دھیاں تے بھیݨاں تیری بھیݨ دی لتھی ہوئی چادر نوں روسن۔ اے معجزہ حسین دا، 10ویں دی رات اے۔ اے ہک جرنیل دی معافی لڳے۔ میں کیا کیا؟ ہک جرنیل تے پابندیاں the time ہے۔ ایویں پڑھا نا۔ ہک جرنیل دی معافی the time ہے۔ 10ویں دی رات ہے۔ اور روندا روندا دھی دے خیمے چ آیا۔ اور دی چھوٹی جئی دھی خیمے دا سراغ لائی ٻیٹھی ہے۔ دید کالے خیمے والے پاسے لائی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، سردار دیاں دھیاں رڄ نہ تھیوائے، جیڑھے ویلے پاݨی ملیا پہلے تہاݙے پہنچیساں۔ نوکر آ جوانی مارو۔ رڄ نہ تھیوائے، جیڑھے ویلے پاݨی ملیا پہلے تہاݙے پہنچیساں۔ آہدا کیندے نال ڳالھیں ٻیٹھی کرینی؟ بچی آہدی، بابا ایویں نہ ݙسیندی، پہلے قسم چا ݙے۔ او آہدا کیندی قسم چاواں؟ بچی آہدی، بابا کلمہ کیندا پڑھدے ہو؟ آہدا مدینے والے محمد دا۔ بچی آہدی، مدینے والے محمد دی قسم چا ݙے۔ او آہدا میکوں مدینے والے محمد دی قسم ہے، تیکوں کجھ نہ آہدا۔ بچی آہدی، بابا مدینے والے محمد دیاں قسماں تاں ہر کوئی چاندا ہے، میکوں کوئی ٻیا ضامن ݙے۔ ہݨ ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ آہدا مینوں علم والے عباس دی قسم ہے، تیکوں کجھ نہ آہدا۔ بچی آہدی، بابا شرم نہیں آندی، قسم ایہو دیاں چیندا ہے، اڄ تریجھی رات ہے۔ بابا محمد دیاں دھیاں دے ویݨ میکوں نہیں کھڑݨ پئے ݙیندے۔ بابا ہر کوئی ماریا، توں نہ ماریا، توں تاں حسین دیاں دعاواں دا ڄمیا ہویا ہے۔ آہدا کیوں ڳئی ہاویں؟ بچی آہدی، بابا کل جیڑھا حکم ملیا ہے، تمام افسراں تے جرنیلاں دیاں دھیاں، 2 یا 3 منٹ میں ہور پڑھنا ہے، نمبر سید عبد دے حوالے۔ تمام افسراں تے جرنیلاں دیاں دھیاں دریا تے ونڄن، غسل کرن، ٹھنڈے پاݨی پیون، بھڑکیلے لباس پاون، کل ساݙی عید ہے۔ بابا میں وی کہیں جرنیل دی دھی ہاں، انہاں دا آکھا من کے ڳئی ہاں۔ بابا میں حسین دی غربت دی قسم ہے، ہر کہیں دریا توں ٹھنڈے پاݨی پیتن، غسل کیتن، بھڑکیلے لباس پائن۔ بابا میں حسین دی غربت دی قسم ہے، میں واہندے دریا نوں ٻلا ݙیندی رہی ہاں، آہدی رہی ہاں، توں پھاٹا مار کے واہندا پیا ہے، نبی غازیاں تسیاں ٻیٹھیاں ہن۔ آہدا کیوں ڳئی ہاویں؟ بچی آہدی، بابا میں حسین دی غربت دی قسم ہے، جݙاں میں کالے خیمے والے پاسے ڳئی ہاں، ستویں کنال تے اندر آئی ہاں، حسین دیاں تریہے بھیݨاں مصلے عبادت تے ٻیٹھیاں ہن، میکوں آیا ݙٹھا ہے، مصلے چھوڑ ݙتے۔ بابا ہک چاوے ہا، ٻئی لہاوے ہا، ٻئی چاوے ہا، ٻئی لہاوے ہا۔ آہدی رہ وی ہو ݙتی حال سݨا، بابے دی کیویں ودی نبھدی۔ جیڑھے خیمے ونڄے بابے کوں آکھی، بابا مدینے والیاں بھیݨیں دعائیں ݙیندیاں ہن۔ آہدیاں نی ہر کوئی مارے، توں نہ مارے، توں میرے حسین دیاں دعاواں دا ڄمیا ہویا ہے۔ آخری میں اس واسطے پوری محنت کر آیا۔ سیدزادیاں آہدیاں ہن، جݙاں اپݨے خیمے اچ ونڄے، بند پڑھ کے مکیندا پیا۔ او آہدا ہے، کیوں ڳئی ہاویں؟ بچی آہدی ہے، ناراض نہ تھیویں بابا سائیں، دشمناں دے گھر ڳئی ہاں۔ اڑ ڳالھی پئی آ، او تے حسین مظلوم دیاں دھیے بھیݨیں تیکوں ویر سݙیندیاں، سݙیندیاں رہیاں، دیاں عبادت سارے سلام ݙیوے جا، آکھیا دیاں نی ہر کوئی مارے، توں نہ مارے، توں غازی حسین دیاں دعاواں دا ݙریا ہے۔ اب آپ کے سامنے خطاب فرمائیں گے، اذان علی اکبر سے خطاب فرمائیں گے سید الذاکرین، سید الذاکرین، بحر المصائب اٹھانے کا جناب بابا سید عامر عباس ربانی۔ آپ بہتر، آپ مومنین سے التماس ہے کہ بابا جی کا پورا مضمون سنیں گے اور پھر اٹھیں گے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. صل على محمد وآل محمد. عجل فرج آل محمد. آواز بلند صلوات۔ جتنے جوان ہو صدقہ علی اکبر دے جوانیاں ماݨو۔ تھوڑا جیہا انہاں رخ رکھے سی، مگر وصل نہ دے۔ باسط شاہ جی دی اماں کوں اللہ صحت سلامتی عطا فرمائے۔ صلوات سارے پڑھ، تھوڑا آواز کھول بھائی، اوکھی دی مجلس ہے۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ آواز کھول بچہ۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات کل رات پڑھی، ہݨ سب بچڑی۔ میری دھی مان ہمیں ہی حاضر۔ بی بی اڄ ٹائم تھوڑا گھنݨا ہے۔ رات کھمݨ آلی ہے، علی دی دھی اٹھی کھڑی ہے۔ رات دی منت پئی کریندی ہے، ݙہائی رات محرم دی شالا کھمدی موت۔ لینا کھمے ݙکھ درد بھرا دے، ݙیکھݨ کیتے شالا پئی ہمشیر۔ سائیں میری دھیاں کوں پھس کے، خیمے پئی مستور۔ نہ سمے پڑ تن دی پیاری، پنج پنج واری ٻیٹھی ڳل بھرا دا۔ ملتان تیرا سئیں اللہ نصیب۔